عرض ادب و احترام، خسته نباشی به مردم ایران من. خوش‌قلب من آمده، نیاز به معرفی نیست و مردمی خوش‌قلب و ایران بغلشون کرده. افتخار دادی به ما، به شهر رشت بارانی ما. یک کف محکم نباید بزنیم به افتخار آقای مظفری بزرگوار من آمده. به تیکه کلام خودم، پسره گیلان، راه‌ها را باز کنید، شاه مظفری آمده. ای جانم، ای جانم. روزی باموم خواستگاری شیمی خانه، نم نم بارش برسی در زنه. ته بوم خواستگار، تی پئر بوگفت تره ندم. خواستیم ببم ماندگار، تی مار بوگفت تره ندم. اگر تره مره ندی، می زردگاه بکفروشم تره برم. من تی اون نام بمه، گیله مردم، گیله مرد، گیله مردم، گیله مرد، گیله مردم، گیله مرد، گیله مردم، گیله مرد. ای بلبلان دنیدی می درده، کی گل نسانی دینه ببرده. خوردنی تی خیلی اسیره، الهی کار تره من بیمیره. من تی اون نام بمه، گیله مردم، گیله مرد، گیله مردم، گیله مرد، گیله مردم، گیله مرد، گیله مردم، گیله مرد. من اگر چوش پوشم، می عیشه فروشم، پرتره طلا بینم، خانه و قبا بینم. تو ایسی می چشم و نور، من دارم قوت و زور.